صلى الله عليك يا خير كما مودين والحب والندم يسالكم بغير قدم مجر القلم صلى الله عليك يا خير صلاة ربي عليكم نبي وسلامهم في الأدم مجر القلم صلى الله عليك يا خير وعلى الآل وكل صبي ما طبت لهم أنوار القدم هم عبدكم يرجو أصلكم واشتاق لكم جلو بقدم أنتم منيتي يا نور الحرم قد فاز بكم وقاسي سلام فلما سما سر في السماء إلى المسمى شوقا تقدم مجر القلم صلى الله عليه أصل مريدي لأحبابه مفتاح الهدى له مسلم مجر القلم صلى الله عليه ظنون الأزهر والوجه الأحبار حب مقر كنز من أسلم خير الأركان يا بيت الرحمن القاصدان يسره أيام مجر القلم صلى الله بديع الوصي مجهول الحدي سر الفلك القطب العظم مجر القلم صلى الله من بطو تسديل تراو سمو شلم يبر بعجم مجر القلم زلالم قم مجر سخون يسسخون دالدك عند تالو محمد مولو الله يدايم بسوس تمام نفقت وسلوي مقرت قدوني مسكري جل وستقلت أستين درج وندنا يج وسرج دفتو بديك حكم وسدين يدو ما تمجدو سابق مجو عند الدم مدينة نقبة بمديها جبا حزامي قبا يلو ملقم የሚገርመና ወንድ መስገሪ በወሬ ገዳይ እንዳንቱ የለም መጠጥ ያገኘ አይቀርም መስገር ውድሃን ለከው አልተሞከረም ምነው ብትገቡ ጌታው አርሒቡ ወዳጅ በቀልቡ ሌላ አላድርም ላንቱ ነው እንደው ሸጉ ያፈንደው የሌላ እንግዳ አላዘፍርም ወደ መቶ ሀቤት የገብቶ ጣቴን ተሰጥቶ ይዟል መቆርጠም አስረቀረቀኝ ኑሮ እየራቀኝ ልቤ እየሮጠ አልተመከረም ጉዳን ሁላ ሰብስቤ አድርጎኝ መዲና እያልኩኝ አብሮ ለመክረም እያረግበኝ ይዣለው መሄድ ሾጌ በሌላ አልተከተለም ለፊቱ መንቱ ለኋላ መንቱ አዲስነት ኋላ ገለለም ጀማሉ ዘልቆ ኑሩ ገርቆ የወዳጁን ቀልብ አልተነጠለም ባጀታ ታቂ ላንቱ መጅታታ ያልወደደ ሰው አልተወደደም
ወዲያች ከምሮ የጥፋት ከመረ የኸይረ ቁራጅ አልተረደረም እንቀርብበት እንኖርበት ባይናችን ሌላ ሰናይ ዘላለም ስማዋ ተክልት ፍሬው በሙሉ ያኔ ቆረጠ አልተሸገረም ወይንም ቢበላ ማርም ቢሰላ የስሙን ያህል አልተጣፈጠም ምን ቢለብሱት ቢደራርቡት እንደ ጌታው ስም አለሰለሰ ምን ቢደግሱት መብሉም መጠጡ እንደ ነቢ መዲህ አላሸገርም ምን ደግድያ ያንቶ ከፈየ ሰው ተሱ በላይ አልተሸለመም ሶላት ሰላምታ ይውራል ተጌታ በከውን አይነት የሚደጋገም በቤተሰቡ መሶም ባጀበም በመንገዳቸው በተከተለም